салом шунавандагони азиз, инҷо студияи марказии радиои муҷир аст ва имрӯз 25 майи 2020 сол душанбе. пахши мустакими барномаи иттилоотии хабарҳои рӯзро бо таҳаввулоти Тоҷикистон ва ҷаҳон аз студияи марказии радиои муҷир мешунавед. субҳи 25 май 230 нафар шаҳрвандони Русия бо парвози махсуси ширкати ҳавопаймоии ЮТР аз душанбе ба Москав баргардонида шуданд. дар ҳамкорӣ бо вазорати корҳои хориҷии Русия, ширкати ЮТР парвози содиротӣ аз душанберо 25 май анҷом дод ва 226 нафар шаҳрвандони Русияро баргардонид, ки 35 нафарашон кӯдакон мебошанд. ин нафарон пас аз баста шудани ҳаракати ҳавоӣ ва сабаби коронавирус наметавонистанд Тоҷикистонро тарк кунанд. тайёраи Боинг 767-200 субҳи имрӯз 25 май дар майдони байналмилалии ҳавоии Шереметова соати 7:08 ба вақти Москав фуруд омад. хабар медиҳад дафтари матбуоти ширкати ЮТР. ноиби президенти ширкати ҳавопаймоии ЮТР Дмитрий Белкин ба расонаҳо иброз доштааст, ки бо шарофати ҳамкориҳои зич бо сафорати Русия дар Тоҷикистон, ширкати ҳавопаймоӣ тавонист дар муддати кӯтоҳ тамоми иҷозатномаҳоро ҷиҳати анҷоми парвози чартерӣ ба даст орад. ёдовар мешавем, ки ин ҳама сарсониву саргардониҳо дар пайи хуруҷи вируси COVID-19 ба вуқӯъ омаданд. طبق آخرین معلومات از آغاز پاندمی در جهان تقریباً 54 میلیون نفر با کرونا سرایت یافته، زیاده از 340 هزار نفر دیگر جان باختند. طبق اطلاع ستاد فدرالی مبارزه با کرونا ویروس در فدراسیون روسیه 353427 حالت سرایت شوی با کووید 19 تاکنون به قید گرفته شده است. 1118 نفر از این بیماری در روسیه تاکنون شفا یافتند. از مسکو به ولایت ایرکوتسک می رویم. در ولایت ایرکوتسک فدراسیون روسیه با سپارش اجرا کننده وظیفه گوبرناتور ولایت ایگور کوبزف نظارت از بالای مهاجران پرزور کرده می شود. در این خصوص دفتر مطبوعات حکومت ولایت ایرکوتسک خبر می دهد. قید کرده می شود که شماره بیماران گرفتار به کووید 19 در یک روز اخیر در ولایت ایرکوتسک روسیه 112 نفر افزوده است که در میان آنها مهاجران مهنتی نیز هستند. در رابطه با این چنین با نظرداشت آنکه شهروندان از دیگر منطقه ها به ولایت روسیه هر روز زیادتر وارد شده ایستادند، اجرا کننده وظیفه گوبرناتور ولایت ایرکوتسک با رهبریت سرریاست وزارت کارهای داخلی روسیه عاید به ولایت ایرکوتسک سپارش داده است که نظارت واردشوی به ولایت را پرزور کرده سنجش های ضروری را در بین مهاجران به راه مانند. یادآور می‌شویم که قبلا در ولایت ایرکوتسک مقامات یک سرایت عمومی گرفتار با کووید 19 را در بین مهاجران کاری آشکار کرده بودند. شما خبرهای تاجیکستان و جهان را مستقیما روی موج رادیوی مهاجر میشنوید و از روسیه به قرغیزستان میرویم. مقامات بیشکک و مسکو مسئله به روسیه انتقال دادن و جراحی نمودن یک سرباز قرغیزستانی را بررسی دارند که در نتیجه نزاع برخاسته سنه 8 می سال جاری در منطقه سرحدی جمهوری تاجیکستان و جمهوری قرغیزستان زخمی گردیده بود. در این باره روز 24 می در شبکه اجتماعی توییتر کاتب مطبوعات سروزیر قرغیزستان عدیلت سلطانعلیف خبر داد. این مسئله تحت نظارت است و آخری‌ها با مادر سرباز گذرانیده شده. دو راه عملیات جراحی بررسی شد. امکانات دست می‌دهد که طبیبان در بیشکک سرباز را جراحی کنند، اما والدین او تقاضای به مسکو انتقال دادن و در آنجا گذراندن جراحی و طبابت شدن سرباز را طلب دارند. از سبب آنکه که سرحدها بستند، مسئله انتقال سرباز زخمی به مسکو بررسی شده ایستاده است. خبر داده است عدیلت سلطانعلیف کاتب مطبوعات سروزیر جمهوری قرغیزستان. قبلا 22 می وزارت تندرستی جمهوری قرغیزستان خبر داده بود که وضع این سرباز زخمی شده معتدل ارزیابی می شود. پیش از این 19 می با مقصد طبابت او طبیبان بیشکک با طبیبان روس در فرمت ویدیو کنفرانس مشورت دایر کرده بودند. یادآور می‌شویم که 8 می در نتیجه مناقشه و استفاده سلاح در سرحد تاجیکستان و قرغیزستان سه سرباز قرغیزستانی سلطانبک اولو میربک، عبدیسعید اولو مناس و توردبای اولو چینگیز زخمی شدند.
پس از 2 روز طبابت در ولایت پودکنت 10 می آنها به بشکک و بیمارخانه ملی نزد وزارت تندرستی قرقیزستان انتقال شدند. پس از جراحی 2 نفر آنها 22 می در حالت قناعت بخش از بیمارخانه مرخص شدند، اما سرباز سومین زخمی شده سلطانبک اویلومیربک که تا کنون 2 عملیات جراحی پس سر نموده است حالا هم در حالت وزنین قرار دارد. و همطریق نشر خبری رو ادامه میدیم. از قرقیزستان به ازبکستان می رویم. تخمین می رود که مقامات در بعضی از منطقه های علاهیده جمهوری ازبکستان بنابر افزایش یافتن ویروس کووید 19 چاره‌های محدودکنی شدید را روی دست بگیرند، چون که وقت‌های اخیر در ازبکستان هر روز تا 60 حالت نوی سوریه‌یابی به کرونا ویروس به قید گرفته می شود. در این باره در مصاحبه با نشریه اینترنتی کنوز معاون وزیر تندرستی این کشور بهادر یوسفعلیف خبر داده است. اگر ما با سرعت افزایش بیماری کووید 19 چنین ادامه کند، ما با جاری کردن کرانتین قطعی و چاره‌های شدیدتر برمیگردیم، چون جز از این دیگر راه نداریم، گفته است معاون وزیر تندرستی جمهوری ازبکستان بهادر یوسفعلیف. این مقام تندرستی ازبکستان قید داشته است که احتمالیت پنجشنبه ویروس در جمهوری حالا هم بلندتر است، زیرا اهالی دیگر قاعده‌های محدود کننده و چاره‌های کرانتینی را پررو رعایت نمی‌کنند. با وجود آن که وزارت تندرستی ازبکستان هر یک حالت نوی سیرویدی را تحت نظارت قرار داده ایستاده است، وضع در هر لحظه میتواند تغییر یابد، آگاه کرده است معاون وزیر تندرستی جمهوری ازبکستان بهادر یوسفعلیف. یادآور می‌شویم که قبلا مقامات ازبکستان کرانتین سرتاسری را بنا به پنجشنبه کرونا ویروس تا 1 ایون سال جاری تمدید کرده بودند. همزمان از 8 می در ازبکستان مقامات بهداشتی از روی تحلیل‌ها منطقه‌ها را وابسته به پنجشنبه سرایت کووید 19 جدا می‌کنند و چاره‌های محدود کننده را برای من بعد نیز در علاهیدگی معین می‌سازند. از روی رده‌بندی خریطه رنگی مقامات بهداشتی در ازبکستان، کرانتین قطعی در منطقه سرخ باقی مانده، سبکسازی چاره‌های محدود کننده در منطقه‌های زرد و سبز خریطه نشان داده می‌شود. و همین طریق از آسیای مرکزی به اروپا می رویم. روز دوشنبه 25 می یک قطار کشورهای اروپا محدودیت‌های کرانتینی را که در رابطه با پنجشنبه سرایت کووید 19 جاری گردیده بودند سبکتر گردانیدند. در شهرهای مادرید و بارسلونا محدودیت‌ها در بخاری با دوستان و خویشاوندان برداشته شدند. درهای طربخانه و قهوه‌خانه‌ها جهت خدمت‌رسانی به مزاجان نیز باز شده است. در دیگر منطقه‌های اسپانیا که در آنجا وضعیت مرکب‌تر است، چاره‌های کرانتینی سوس کرده شده، نظام گشت و گذار ساکنان آزادتر کرده شده است. همچنین مقامات اسپانیا تشریف آوردن به ساحل‌ها با رعایت مسافت 2 متر بین استراحت کنندگان اجازه دادند. در ایتالیا باشد تالارهای ورزشی و حوض‌های شناوری دوباره به فعالیت می‌پردازند. در یک قطار ولایت‌ها مرکزهای فراغتی، مهمانخانه‌ها و اجاره ماشین‌ها به فعالیت آغاز نمودند. در جمهوری چک قهوه‌خانه‌ها و طربخانه‌ها اینچنین مهمانخانه‌ها کار خود را برقرار می‌کنند. تعلیم پره تحصیل در مکتب‌های ابتدایی دوباره آغاز می‌یابد. علاوه بر این پوشیدن حتمی نقاب‌ها در کوچه بکار کرده شدند. اینچنین در دولت یونان و اکثر منطقه‌های جمهوری فدراتیوی آلمان طربخانه‌ها، قهوه‌خانه‌ها و دیگر انشاءات‌های ساحه خدمت‌رسانی معیشی گشوده می‌شوند. در کلانترین شهرهای اوکراین باشد بعد از چند مدت به فعالیت متروها به کار شروع کردند. در اکثر کشورهای اروپا شماره سیرویدشوی به کووید 19 در هفته اخیر تدریجاً کم شده ایستاده است. وضع نسبتاً بهتر اپیدمیولوژی بعد از اوج ویروس کرونا حالا در کشورهای اسپانیا، ایتالیا و فرانسه دیده می شود. انتظار می رود که 15 ایون سرحدهای داخلی در بین کشورهای عضو روابط شنگن گشوده شود. و شنوندگان عزیز، در آخر نشر خبری نیز نظر خواهیم کرد به وضع اپیدمیولوژی در مسکو.
маъмурияти идораи шаҳрдории Москав дар бораи ҷузъиёти марҳилаи навбатии бардоштани маҳдудиятҳо дар Москав хабар доданд. Аввалан мақомот нақша доранд ки мағозаҳои ғайриӯзуқавориро кушоянд. Баъд аз ин кори корхонаҳои хизматрасонӣ аз нав барқарор карда мешавад, вале барои амалии бекор кардани чораҳои маҳдудкунанда санаи мушаххасе гуфта намешавад. марҳилаи навбатии лағви маҳдудиятҳо дар Москав ки вобаста ба эпидемияи коронавирус ба роҳ монда шудааст, ифтитоҳи иншоотҳои фурӯши молҳои ғайрихӯрокаворӣ ва хидматрасонии маиширо пешбинӣ мекунад. дар ин бора муовини раиси пойтахти Русия Владимир Ефимов хабар дода буд. пас аз ифтитоҳи мағозаҳои ғайриӯзуқа, мақомот нақша доранд ки кори бахши хизматрасонии маиширо низ дубора фаъол кунанд. муовини дигари шаҳрдори Москав Анастасия Ракова изҳор дошт ки пас аз ифтитоҳи марказҳои хизматрасонии бисёрҷониба ё ба истлоҳи руси МФЦ ва таҳлили вазъи коронавирус дар пойтахт дар бораи кушодани бахши хизматрасониҳои дигар низ қарорҳои мусбатан қабул карда хоҳад шуд. аммо вай санаи мушаххасро барои дубора ба кор даровардани ин корхонаҳо арзёбӣ накард. Анастасия Ракова инчунин қайд кард ки чорабиниҳои оммавӣ дар шаҳр дар марҳилаи охирон иҷоза дода хоҳад шуд. тӯли наздик ба 12 дақиқа шумо аз таҳаввулоти инсоатаи Тоҷикистон ва ҷаҳон мустақиман дар рӯи мавҷи радиои Моҷир огоҳ шудед. Сарбаланд бошед ва барномаҳои дигари радиои Моҷирро дар рӯи мавҷи радио пайгирӣ кунед.